بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وش اتک کناں شما وتی چینل ءَ، ہمے دعا گما کہ اللہ سبحانہ تعالی مئے قوم ءَ را جو است اسلام ءِ سمجھگ، اسلام ءِ سرا عمل کنگ اور اسلام ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بدے انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش، برابر، خیریت ہے؟ اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ واجہ اولی سوال اش انت کہ یک براتے ءَ سوال کتگ ءَ، آ گوشی کہ چونکہ کچک ءِ بارہ ءَ حدیثانی توکا ہستیں کہ کچک آ لوگا بیتیں، اودا نیکیں ملائکہ نیایاں۔ تو برات ءِ سوال اش کہ یک مردمے اگر وتی جو استیں لوگ ءِ حفاظت ءِ واسطہ یک کچکے بداریتیں تاکہ لوگ ءِ توکا دزے میتیں، خرابیں مردمے، ان نون مردمے توکا انٹر مبیتیں، تو اے جائز ہے یا کہ نہ؟ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ اولاً ما چہ درستاں پیسر ہمے چیزا بزانیں کہ وسرا کچک ءِ دارگ جائز نہ ایں بغیر مقصد ءَ۔ جی۔ پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، من اتخذ كلبا إلا كلب ماشية أو صيد أو زرع انتقص من أجره كل يوم قيراط، متفق عليه۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، ہر کسے کہ کچکے بداری، بید ہما کچکا کہ آ وتی دلوتانی واسطہ داشتہ، ہمانی حفاظت ءَ، جی۔ مثلاً آئی رمگ و وغیرہانی گوما کچکے گوں، تاکہ ہما یا گوکاں یا پساں یا ہشتراں، جی۔ ہماہانی حفاظت ءَ بکن، چہ مردمے دزی ءَ، چہ گرکے وغیرہ، او صید، یا کہ یک ہنچیں تعلیم والا کچکے شکار واسطہ یا گونے، اشیا ہم پروا نے، او زرع، یا کہ یک کچکے داشتہ وتی ڈگارانی سرا کشت و کشارانی کہ ہم پسے میئے تو موا یا دلوتے موا یا دگہ مردمے میئے دزی مکاں کشت و کشاراں۔ جی۔ ایشانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اجازت داتا۔ جی۔ ابید اشا اگاں یکے بداری تو اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر روچ آئی عملانی تہا یک قیراط نیکی کم بی۔ نو قیراط چے اندازہ ایں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو کہ قیراط چے اندازہ ایں؟ صحیح بخاری حدیث ایں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، مثل جبل احد، کہ آ کوہ احد ءِ برابر ایں۔ یقیناً یک مردمے مدینہ ءَ شتہ، آ زان کہ کوہ احد چے اندازہ مزنیں، ما دیتہ گوں وتی چماں و آئی برزی ہم بے انتہائی مزنیں اور آئی دراجی ہم سک بے انتہائی مزنیں۔ جی۔ یقیناً اے یک بلاہیں اجر و مزے کہ چہ انسان ءِ نیکیا چہ رو۔ جی۔ اگاں یک روچے چہ انسان ءِ نیکیاں جبل احد، کوہ احد ءِ برابرا یکے ءِ نیکی کم بوان بباں، یقیناً اے بلاہیں خسارہ ئے۔ جی۔ قیامت ءَ مردم یک ذرہ ءِ برابر ءَ نیکی ءِ محتاج ایں، بلکیں آئی سبب بیت تو جنت الفردوس ءَ رو۔ جی۔ و ہمے وڑا یعنی چے حدیث ءَ ہمے زانگ بو، صرف سے مردم کچک داشت کن، سے چیزے واسطہ۔ جی۔ یکے چی ایں؟ یکے ہما تئی رمگ وغیرہ ہمانی حفاظت واسطہ کہ تو دارے تاکہ منی رمگ ءَ دگہ دلوتی چیزے موا۔ جی۔ یا کہ ہما کچک کہ تو وتی کشت و کشارانی سرا داشتہ تاکہ آہانی حفاظت بہ بی چہ دزی ءَ یا چہ دلوتی آہانی ورگ ءَ۔ جی۔ اور سیمی ہما کہ یکے گونے پہ شکار واسطہ تعلیم والا کچکے، جی۔ اشانی دارگ ءِ اجازت ہے کہ اشانی اجازت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ داتا۔ جی۔ ابید اشاں چہ علماءانی اختلاف اے بارہ ہست ایں۔ لہتے علماء گوشی کہ ابید چے سئیں چیزاں چہ ابید ہچ وڑیں جواز نی کہ مردم کچک بداری۔ جی۔ پرچا کہ کچک دارگ بے مقصد ءَ یک بلاہیں اجر و مزیا چہ مردماں محروم کن کہ روچے یک جبل کوہ احد ءِ برابرا آئی نیکی کم باں۔ جی۔ بلے بازیں علماء پدا جواز داں۔ پرچا؟ پرچا ہمے گپا جناں کہ اگاں اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا دین ءَ کچک ءِ دارگ ءِ جواز داتہ پہ وتی کشت و کشار ءِ حفاظت واسطہ، پہ وتی دلوتانی حفاظت ءِ واسطہ، جی۔ تو انسان ءِ حفاظت کنگ چہ کشت و کشاراں اور چہ دلوتاں انگہ دیماتریں۔ جی۔ کہ باید ادا ہم مردم ءَ اجازت برسی۔ جی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے سئیں چیز بیان کتگاں، ہما ٹیما کہ ایدگہ چیزانی خطرہ نہ بوتہ کہ مردم وتی لوگ ءِ تہا امن تہا نہ ایں یا پریشان ایں۔ ہنونیں دور توکا بازیں ہنچیں جاگہ کہ مردم وتی لوگ ءِ تہا امن نہ ایں، پریشان ایں۔ بلے اے چیزا ہم مردم بزاں کہ اگاں یک مردمے لوگ ءِ تہا امن و سکون نہ ایں، آ خطرہ محسوس کن، اللہ رب العالمین آئی دل ءِ حالا ہم زان۔ جی۔ اے نہ ایں کہ اللہ رب العالمین ءَ مردم توبہ نعوذ باللہ دھوکہ دات نہ کن، رد دات نہ کن۔ جی۔ یک مردمے وتی جند حالت ءَ زان، حقیقت ءَ ہما اندازہ کہ آ بے انتہائی محتاج ایں، نہ آئی ءَ دگہ گاٹ ہا، نہ دگہ چیز ہا، خطرہ محسوس کن۔ اگاں کچکے داری کہ آئی سرا خطرہ محسوس ہست ایں، ہمے واسطے داری، آ ہم لوگ ءِ چار دیوالی یا چار دیوالی ءَ ڈن، بلے لوگ تہا باید ایں کچکا میلی۔ جی ہاں۔ پرچہ کچکے ہما دپ ءِ پلیتی ہم انسان ءَ نقصان دیاں، مردم ءَ بیمار کناں۔ لہتے علماء جواز داں، ہنچیں مردمے کہ پدل محتاج ایں، حقیقتاً خطرہ محسوس کن، آئی ءَ زان، آئی ءَ دشمن ہا یا ہنچیں خطرہ عام محسوس کن کہ منی جان ءِ سرا خطرہ ایں، اگاں داشتے مجبوری حالت ءَ، یعنی اے نہ کہ عام کسانکیں، مرچی مئے ملک تہا خاصتاً مئے شمئے ملک ایں، اود ہر مردم خطرہ محسوس کن۔ جی۔ نوشی معنی اے نہ کہ ہر مردم اے کارا بکن، ہما مردم کہ آئی سرا مثلاً یقین خطرہ ہا اور باز آئی واسطہ خطرہ ہا، آئی ہما جان خطرہ ءِ تہا ایں، پہ وتی حفاظت ءِ واسطہ اگاں کچکی چیزے داشتے، علماء اشی جواز ءَ دیاں چما حدیث ءَ کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ پہ دلوتانی واسطہ اجازت داتا، پہ کشت و کشار ءَ اگاں انسان گیشتر حقدار تریں کہ آ حفاظت بہ بی۔ جی۔ اور ہمیں وڑا اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ آ لوگ ءِ تہا فرشتہ رحمت داخل نہ باں کہ آ لوگ ءِ تہا کچک ہا۔ تو علماء گوشاں، اے مردم کہ اشان دین اے چیز ءِ اجازت ءَ داں کچک دارگ ءَ، ہمے مخصوصین ہر کسان اے حدیث ءِ تہا داخل نہ باں، اشانی لوگ ءِ تہا انشاءاللہ رحمت ءِ فرشتہ ہم کایاں۔ جی۔